بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ حاضر کتھاں ہاں یار، میں تے ایݙے وداں۔ اچھا، اے آ ڳیا۔ سب کنے پہلے سارے مسلمان بھراواں کوں جمعہ مبارک ہووے۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان رکھے۔ امید کراں تساں ٹھیک ٹھاک ہوسو۔ میں اڄ دی ویڈیو دے نال رہسو۔ ہک میں چھوٹی جہی تساں سارے بھراواں کوں درخواست کرݨی ہے، اور میکوں پہاڑ جیݙی حجت ہے، انشاءاللہ تساں میری اے ریکویسٹ they اتے جیڑھا ہے نا عمل کریسو۔ ݙوجھی ڳالھ اے کہ میں سمجھداں یوٹیوب چینل وکھری ڳالھ تہاݙا چینل ہے۔ میں تہاݙے کمنٹ وی پڑھداں، تہاݙی رائے کوں ویڈیو دی صورت وچ اپݨے ولاگز وچ شامل کریندا رہ وینداں۔ یعنی پارٹیسپیشن جیڑھی تہاݙی ہے، اونکوں میں اجاگر کرݨ دی کوشش کرینداں۔ اور تہاݙیاں محبتاں، انہیں دا ہک دفعہ ولا ہی شکریہ ادا چا کرینداں۔ لیکن میں تجزیہ پیش کریساں اڄ تہاکوں تہاݙے چینل دا، کیونکہ تہاݙا چینل ہے، لہذا تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے کہ وکھری ڳالھ کوں کون ݙیہدا پئے، کتھوں کنے ݙیہدا پئے، کیڑھی کیڑھی عمر دے لوگ ݙیہدے پئن، اور کیڑھی چیز ہے جیندے وچ ساکوں بہتری کرݨ دی ضرورت ہے۔ ایں تجزیے کوں غور نال ݙیکھسو۔ شروع کریندوں ویڈیو۔ درخواست او ہے کہ اگر چینل کوں سبسکرائب نہیں وے کیتا تے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اچھا، میکوں اے ݙسݨ دے وچ کوئی جھجھک کائنی کہ چینل وکھری ڳالھ دے اتے جیڑھا ویڈیوز یا جیڑھیاں ڳالھیں پیش کیتیاں ویندن، انہیں دے وچ کوئی رنگینی کائنی ہوندی، انہیں دے وچ کوئی ہلا گلا کائنی ہوندا، یا سرائیکی اچ آکھ گھنو کوئی ہابا رابا کائنی ہوندا۔ سنجیدہ اور سلجھی ہوئی گفتگو ہوندی ہے۔ تاں کر کے تساں ایکوں بہتر اگر سمجھݨے تے اے چارٹ ݙیکھ گھنو، جیندے وچ اے ݙسایا ڳئے کہ کیڑھی عمر دے لوگ کتنا فیصد ہن جیڑھے ساݙے چینل وکھری ڳالھ کوں ݙیہدے پئن۔ اے چارٹ تہاݙے سامݨے ہے۔ ایندے وچ اے ہے کہ سب کنے زیادہ 18 کنوں 34 سال دی عمر دے بندے، جنہیں دی شرح 75 فیصد ہے، او ساݙے ایں وکھری ڳالھ کوں ݙیہدن۔ ایندا مطلب اے ہے کہ جیڑھے لوگ سن بلوغت کوں پہنچ چکن، جیڑھے لوگ سمجھ بوجھ آلے ہن، میچور ہن، یعنی کہ 18 کنوں 34 سال، انہیں دی ریشو جیڑھی ہے، او 75 فیصد ہے، الحمدللہ۔ میں اے سمجھداں ذاتی طور دے اتے کہ ایندا مطلب اے ہے کہ میں جیڑھی ڳالھ کرینداں، او ڳالھ صحیح لوگیں تک پہنچدی پئی ہے۔ اوندے بعد آ ویندے 45 کنے 65 سال یا اوں کنے زیادہ دے لوگ ہن جیڑھے، انہیں دی جیڑھی شرح ہے، او 7.7 فیصد ہے۔ ہݨ آ ونڄو جیڑھی کم ترین سطح دے اتے جیڑھے لوگ کھڑن تھئے، او ہے 13 کنوں 17 سال دے ٻال، جیڑھے یقیناً ہلا گلا ݙیکھݨ چاہندن، شوخی شرارت ݙیکھݨ چاہندن، رنگینی ݙیکھݨ چاہندن، شور شرابہ ݙیکھݨ چاہندن، تماشا ݙیکھݨ چاہندن۔ او ٻال ہن چھوٹے، ان میچور، یعنی کہ ٹین ایجر لوگ، 13 کنوں 17 سال، انہیں دی ریشو ہے وے 1.9 فیصد۔ یعنی اگر 100 بندہ ساݙی ویڈیو کوں ݙیہدے تو اوں 100 دے وچوں ݙو ہی نہیں جیڑھے 13 کنوں 17 سال عمر دے بندے ہن۔ اچھا، ہݨ میں تہاکوں اے تجزیہ پیش کراں کہ جیوگرافکلی ساݙے ویورز کتھاں کتھاں ہن، یعنی کیڑھے کیڑھے ملک دے وچوں ساکوں کتنا کتنا ݙٹھا ویندا ہے۔ اے چارٹ تہاݙے سامݨے ہے۔ ایندے وچ اے ہے کہ سب کنے زیادہ ساݙی ویورشپ جیڑھی ہے، او پاکستان دے وچ ہے، 63.3 فیصد۔ اوندے بعد ݙوجھے نمبر دے اتے آندے یونائیٹڈ عرب ایمریٹس، UAE، یعنی دبئی، اوندی ریشو ہے جیڑھی، او 11.8 فیصد ہے۔ تریجھے نمبر دے اتے آندے سعودیہ شریف، 9.5 فیصد۔ اوندے بعد ساݙا ہمسایہ ہندوستان، جیندے وچ 3 فیصد لوگ ساکوں ݙیہدن، اور آخری نمبر تے ہے UK یعنی برطانیہ، جیندی ریشو چھوٹی جئی صرف یعنی 2.2 فیصد ہے۔ اچھا، اے تساں ݙیہدے پئے وے جیوگرافک۔ ہݨ جیڑھی دلچسپ ترین ڳالھ ہے، او اے ہے کہ ساکوں میل اور فیمیل کتنا ݙیہدن وکھری ڳالھ کوں۔ ایہی وی وݙا ہک فرق ہے۔ اے چارٹ تہاݙے سامݨے ہے۔ ایندے وچ اے ہے کہ ساکوں 86.3% مرد حضرات ساݙے وکھری ڳالھ دیاں ویڈیوز کوں ݙیہدن اور 13.7% خواتین بھیݨیں ہن جیڑھیاں ساݙے چینل کوں ݙیہدن۔ ہݨ اتھاں میں اے وضاحت کیتی ونڄاں کہ وکھری ڳالھ دی کوئی وی ویڈیو ہووے، میݙی 200% کوشش ہوندی ہے کہ کوئی ایسا الفاظ، کوئی ایسی ڳالھ نہ نکلے۔ اگر تساں فرض کرو اپݨی بیٹی نال، اپݨی بہو نال، اپݨی دھی نال ٻہہ کے ویڈیو کوں ݙیہدے ٻیٹھے ہو، تاں تہاکوں کݙاہیں اللہ نہ کرے شرمندگی تھیوے۔ تساں شرمندگی محسوس کرو کہ اے کیا چیز میں ݙیہدا ٻیٹھا ہاں اپݨے ٻالیں نال ٻہہ کے۔ میں دعوے نال آکھ سڳداں، میں ایں چیز دا 200% خیال رکھداں۔ اور انشاءاللہ تساں اگر فیملی دے نال ٻہہ کریں میݙیاں ویڈیوز ݙیہدو، تاں تہاکوں کݙاہیں میں شرمندہ نہ تھیوݨ ݙیساں کہیں رشتے دے اڳوں۔ میݙیاں بھیݨیں، میݙیاں دھیریں، میݙے بزرگ خواتین جیڑھے ہن، میں انہیں کوں آکھساں بلا جھجھک وکھری ڳالھ چینل دیاں ویڈیوز ݙٹھیاں کرو۔ اے ہک منفرد چینل ہے۔ ہݨ میں اے تہاکوں ہک چارٹ ݙکھیندا پیاں۔ ایندے وچ خطرناک ترین ڳالھ اے ہے، میں تہاکوں سمجھا ݙیساں خطرناک کیویں ہے۔ ݙو قسم دے لوگ یوٹیوب کوں ݙیہدے پئے ہوندن۔ ہک ہوندن او جیڑھے ایویں یوٹیوب کھول ٻہندن تے ݙیہدن ویندے، جیڑھی تھمب نیل اچھا لڳا، او ویڈیو کوں چلایا چا۔ اچھا، او چلایا، او ویڈیو ݙٹھی، وت ٻی ݙیکھݨ پئے ڳیا۔ کجھ لوگ ایسے ہوندن جیڑھے مطلب مستقل کہیں چینل کوں ݙیہدن، اوندی ویڈیو پسند آ ویندی، اونکوں سبسکرائب کریندن، ولا یکا اوندیاں ویڈیوز ݙیہدے وی رہ ویندن۔ ہݨ خطرناک میں جس ڳالھوں آکھی ہے، او اے ہے کہ ساݙے چینل کوں 79.8%، یعنی 100 بندہ اگر ساݙی ویڈیو کوں، چینل کوں آن ݙیہدے، تاں اوندے وچوں 80 تقریباً او لوگ ہن جیڑھے ساݙے چینل کوں سبسکرائب نہیں کریندے۔ او اندن ویڈیو کوں ݙیہدن ویندن پئے۔ تے 20 کنوں تھوڑا جیہاں زیادہ لوگ او ہن جیڑھے ساݙی ویڈیوز کوں وی ݙیہدن، ساݙے چینل کوں سبسکرائب کیتی کھڑن، یعنی ساݙے مستقل گاہک ہن۔ اتھاں میں ریکویسٹ اے کریساں کہ تساں آ ویندو یوٹیوب چینل دے اتے، اوندی ویڈیو کوں ݙیکھ گھندو۔ اگر تہاکوں چینل ویڈیو اچھی لڳدی ہے، اونکوں سبسکرائب کر گھدا کرو۔ یقین کرو، سبسکرپشن جیڑھی او بالکل فری ہے، ایندے تے کوئی تہاݙا ہک ٹکا نہیں لڳدا۔ ولا او مٹیریل جیڑھا تہاݙے سامݨے اتفاقاً آ ڳیا ہا، او ویڈیو جیڑھی حادثاتی طور تے تہاݙے اڳوں آ ڳئی ہے، تساں ݙیکھ گھدی ہئی۔ تھی سڳدے کل کوں او چینل دے اتوں کوئی ٻی اچھی اوں کنے ویڈیو آ ونڄے، تے اس واسطے تہاݙا سبسکرائبر ہووݨ لازمی ہے۔ سبسکرائب کر گھدا کرو چینل کوں۔ تے ہݨ آخر دے وچ میں تہاکوں اپݨے چینل، تہاݙے چینل وکھری ڳالھ دا ہک ݙینہوار دے وچ جیڑھے موسٹ ویوز ہن، سب کنے زیادہ یعنی بندے ݙٹھے، پوری ایندی لائف ٹائم ڳالھ پیا کرینداں، پوری لائف دے وچ او ہن 44,358 ویوز ہک ݙینہوار دے وچ۔ اے ہݨ تاݨی ٹاپ ویوز ہن تہاݙے چینل وکھری ڳالھ دے۔ اوندے بعد اے ݙسیساں کہ وکھری ڳالھ دے اتے ہک ݙینہہ دے وچ زیادہ کنے زیادہ سبسکرائبر کتنا ہن۔ تساں اندازہ کرو، تساں آواز ݙیو، ولا میں ݙسینداں، جیندا جیندا ٹھیک تھی پووے، وکھری ڳالھ زندہ باد دا نعرہ چا مارے۔ ݙساں، او ہن وے 845 سبسکرائبر ہک ݙینہہ دے وچ ہن۔ اچھا، اے تجزیہ خوبصورت ہا، تہاکوں پسند آیا ہوسی، تساں ݙیکھ وی گھدے۔ تے میں ہک حجت تہاکوں آکھی، میں تہاݙے تے کریندا پیاں۔ او اے ہے کہ وکھری ڳالھ گروئنگ اپ چینل ہے، گرو کریندا پئے، ودھدا پئے۔ تساں اپݨے کمنٹس وچ ݙسیندو، تساں جیڑھے دوست واٹس ایپ دے اتے وی رابطے دے وچ ہیوے پئے، اپݨے خیالات دا اظہار ایں کریندو کہ تہاکوں وکھری ڳالھ ٻہوں چنڳا لڳدے۔ اگر چنڳی ڳالھ کوں ودھاوݨ دے حق وچ ہو اور میکوں چنڳا سمجھیندے ہوئے سپورٹ کرݨ دے حق وچ ہو، میں اڄ ہک کم ذمے لیندا پیاں تہاݙے، تساں اونکوں کرݨا ہے۔ کم چھوٹا جیہاں ہے۔ کم اے ہے کہ تساں اپݨے ارد گرد نظر دوڑاؤ، جیڑھے جیڑھے دوست تہاݙے یوٹیوب ݙیہدے ہوون، انہیں کوں صرف ݙسݨے کہ بابا وکھری ڳالھ چینل ہے جیڑھا، ایندے اتے اچھیاں اچھیاں ویڈیو ہوندین، اچھیاں اچھیاں ڳالھیں ہوندین، اینکوں سبسکرائب کر گھنو، انہیں ویڈیو ݙٹھیاں کرو۔ تے کوئی دوست جیڑھا اوندی منے، او ولا ناں لکھ کراہیں کمنٹ دے وچ اپݨا ݙسیسی، تاکہ میں انہیں دوستیں دا جنہیں ریکمنڈ کیتے تے انہیں دے تھرو ولا سبسکرائبر ہن میݙو، انہیں دا میں ناں گھن کراہیں ویڈیو دے وچ شکریہ ادا کر سڳاں۔ میکوں امید ہے میݙی چھوٹی جہی ریکویسٹ کوں میݙے بھرا غور نال اور سنجیدگی نال گھنسن۔ میں چاہنداں کہ اے جیڑھا اچھائی دا یا بہتری دا سفر ہے یا اخلاقیات دا جیڑھا ماحول بݨائے اساں، اینکوں مزید ایکسٹینڈ کیتا ونڄے، اینکوں مزید ودھایا ونڄے۔ تساں ساریاں دا ویڈیو پوری ݙیکھݨ دا ٻہوں شکریہ۔ بشرط زندگی ملسوں نویں ویڈیو اچ۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔